शान कंवर मोहम्मद सईद है। मैंने वारिस अली वल्द अजीम खान से पसंद की शादी की है। मैं आकिल और बालिग लड़की हूँ। मेरी उम्र 20 साल है। मैंने पसंद की अपनी मर्ज़ी से ये निकाह किया है। मुझे किसी ने अगवा नहीं किया, ना मेरे शौहर के रिश्तेदारों ने और ना ही किसी और ने। मैं अपने माँ बाप का घर खुद छोड़ कर आई हूँ। मैंने ये निकाह अपनी मर्ज़ी से किया है। ना मुझे किसी ने मारा पीटा है और ना ही ज़बरदस्ती निकाह करवाया गया है। मैंने अपनी मर्ज़ी से वारिस अली सुमरो से ही निकाह किया है। मेरा ये बयान रिकॉर्ड में रखा जाए। حيدرآباد جي عدالت ۾ پسند جي شادي ڪندڙ جوڙي ڀريا سٽي ۾ برادري جي بااثر ماڻهن خلاف احتجاج ڪيو آهي. ان موقعي تي ناري شرڪا سعيد دانهيندي چيو آهي ته کيس ڪنهن به اغوا ناهي ڪيو پر هن پنهنجي مرضي ۽ رضا خوشي سان حيدرآباد جي عدالت ۾ نوجوان وارث علي سان پسند جي شادي ڪئي آهي. هن الزام هڻندي چيو آهي ته پسند جي شادي بعد سندس برادري جا بااثر ماڻهو جان جا ويري بڻجي کين قتل ڪرڻ چاهين ٿا جنهن جي ڪري هو خوف وچان دربدري واري زندگي گذارڻ تي مجبور بڻيل آهن. جوڙي ايس ايس پي حيدرآباد سميت ٻن وس وارن کان مطالبو ڪندي چيو آهي ته سندن احتجاج جو نوٽيس وٺي کين انصاف ۽ تحفظ فراهم ڪيو وڃي.